السلام علیکم، کیا حال ہے جی؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں نذیر احمد تے تساں ݙیہدے پئے نے یوٹیوب چینل نذیر عباسی۔ تے اڄ 6 تاریخ ہے، اتوار دا ݙیہاڑا ہے، اڄ ساݙا سرائیکی ݙینہہ ہے کلچر۔ تے اساں اڄ ویندے پئے ریلی، اتھوں تہانوں ونڄ تے ماحول ݙکھیسوں، بڑا زبردست ماحول ہے۔ تے اڄ ساݙی سرائیکی ݙیہاڑے، مٹھی ٻولی، ماں ٻولی ساݙی سرائیکی۔ تے شہزاد بھائی دے انتظار ٻیٹھے ہیں، شہزاد بھائی آندا جیویں آپاں ڄلدے ہیں ول، تاں اتھوں دا ماحول ݙکھیسوں۔ جمعہ آباد ݙٹھا ہویا ہے۔ ول ڈھول دا پتر ایں ہے کہ ایں نہیں سی ݙسیا کہ 300 دی گھن آیا، 500 دی گھن آیا، 1000 دی گھن آیا۔ قیمت کہیں سی ݙسیا کہ بس گھن آیا۔ ول آسی پتہ چل ڳئی۔ میں کہ ترے گھنݨ وی اساں بندہ ہے تے ترے ہک ٻیا بندہ ہے۔ اس آکھیا میرے واسطے گھدی ہوئے۔ ہاں، او آکھیے۔ ہاں، شغلہ ہووے نا بندہ، کپڑا بندہ تے پتہ ہی نہیں۔ اے کیا بݨے گا؟ ویڈیو بݨے گا۔ یوٹیوب تے پیسے۔ ویڈیو بندہ۔ تو عوام کٹھی تھیندی پئی سامݨے ݙیکھو، حالی تھوڑی جئی لیکن بڑی عوام آسی ݙیکھو۔ آہستہ آہستہ جمع تھیندے پئن اتھے سارے۔ اے شہزاد بھائی کھڑا سامݨے ݙیکھو۔ کٹھے آندے نا چھوہر سارے۔ اے والے چھوہر۔ اساں ایں وقت فریال پارک اچ موجود ہیں، ݙیکھو۔ ٹک ٹاک تے لوک لڳے ہن سامݨے، اے ݙیکھو۔ اے ݙیکھو، عوام کٹھی تھیندی پئی سامݨے، ݙیکھو۔ او سامݨے ݙیکھو۔ بڑی عوام کٹھی تھیسی وی، چل تے تک ماحول ݙکھیسوں۔ بڑی عوام تھیسی وی اتھے ݙیکھو۔